سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله عز وجل في كلامه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. سلموا يا قوم بل صلوا على الصدر الأمين
مصطفیٰ ما جاء الا رحمتا للعالمین. درود شریف بلند آواز سے. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. برادران اسلام، پیارا مسلمان بھائیرو، عزیز دوستو، اللہ تعالی جل جلالہ امن والہ جے پاک کلام قرآن مجید جی ایک آیت سگوری اوہاں پیاری جماعت جے آڈو موں تلاوت کئی آ. انشاءاللہ العزیز ان جے بارے میں تواں جے خدمت میں کے بٹڑے گالیوں پیش کرن جے لا حاضر تھیو آیاں. مکھے دعا کیو تو اللہ تعالی پانجے حبیب کریم صلی اللہ علیہ وسلم جے توفیل شال حق ऐं सच बयान करण जी तौफ़ीक़ अता फरमाए. तव्हां असां सभिनी खे अल्लाह साईं पंहिंजे महबूब जे तुफ़ेल शाल हक़ ऐं सच ॿुधी उन ते अमल जी तौफ़ीक़ अता फरमाए. अल्हम्दुलिल्लाह तमाम घणी खुशी थी आहे जो तव्हां खे असां खे सभिनी खे अल्लाह ताला हीअ नेक महफ़िल नसीब फरमाई आहे. मुंहिंजा सोणा जन भाउरनि ही प्रोग्राम रखियो आहे, उन्हनि जी नियत ऐं इरादो अल्लाह साईं जी रज़ा आहे. तव्हां बि ख़ुदा जे रज़ा जे वास्ते आया आहियो, ही फ़क़ीर भी ख़ुदा ताला जे रज़ा जे वास्ते आयो आहे. पो इंशाअल्लाह अज़ीज़ जिथे खुदा पाक जी रज़ा जे वास्ते तवी असी सब गॾु थिया आहियूं थींदासूं तो खुदा पाक कंदो हितां पाण ख़ाली को न वेंदासूं, कुछ न कुछ पिराए पो वेंदासूं. सब खां अव्वल मूं तव्हां जे आॾो जेका आयत सगोरी तिलावत कई आ उन जो तर्जुमो तव्हां खे ॿुधायां, माना उन जी गौर सां ॿुधो. अल्लाह पाक जल जलालु अमन वारू जे पाक कलाम खे हंढायो ऐं गौर कयो त रब करीम जो छा फरमान आहे. 2 कलाक तकीर थे, 4 कलाक थे, 8 कलाक थे, पर जेकॾहिं असां सही माना में आयत सगोरी न समझी सघियासूं त पोइ इहो सॼो वक़्तु वेहण असांजो बेकार आहे. पर भली तव्हां 10 मिंट वेहो, 15 मिंट वेहो, अधु कलाक वेहो, तिलावत कयल आयत करीमा खे तव्हां समझी वरतो, इंशाअल्लाह ताला बेड़ा पार थी वेंदा. हाणे तव्हां सभई गॾिजी बुलंद आवाज़ सां मुंहिंजे महबूब करीम ते दुरूद पढ़ो त तव्हां खे आयत सगोरी जी माना ॿुधाईंदो हलां. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وازواجه وبارك وسلم عليه. اللہ تعالی جل جلالہ امن والو پانجے پاک کلام ارشاد فرمایو، وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. ॻाल्हियूं तमाम थोरियूं आहिनि जेके रब करीम हिन आयत में बयान कयूं आहिनि, पर जेकॾहिं गौर कजे त तमाम वॾियूं ॻाल्हियूं आहिनि. पहिरीं पहिरीं ॻाल्हि आहे, अल्लाह ताला फरमाए थो मन युशाक़िक़िर रसूल, केर बि हुजे
ننढो हुजे वॾो हुजे अमीर हुजे गरीब हुजे ज़ाहिर में नेक हुजे ज़ाहिर में गुनाहगार हुजे अल्लाह ताला जी ज़ात बाबरकात तफरीक कोन थो फरमाए थो केर भी हुजे अल्लाह से कंहिंजी परवाह त कान्हे न सही अल्लाह ताला फरमायो मन युशाक़िक़िर रसूल केर भी हुजे जेको शख्स मुझे प्यारे महबूब मुहम्मद करीम जी मुखालफत करे केर भी हुजे जेकॾहिं मुझे नबी करीम अलैहिस्सलाम जे नस्ल ऐं खानदान मां अबू लहबा साईं जे सगे बाबे साईं जो सगो भाउ पर अल्लाह पाक जे हबीब जी मुखालफत तो करे अल्लाह ताला पंहिंजे कलाम पाक में फरमायो तब्बत यदा वारी बाह में वञी पहुच जी ज़ात बाबरकात फरमाए तोरी जहन्नम जी बाह में पहुतो त न के जहन्नम खां केर कोन बचाए सघंदो वमरातुहु अकेलो कोन पंहिंजी घर वारी सूधो हमालतल हतब जेका बार खयूं पईंदी फी जीदिहा हबलुम मिन उन जे गिचीअ में खाबर जो रसो पवंदो ओ रसे सां हो ढोटा खाई मरी वेंदी अल्लाह साईं जो क़ुरान क़यामत ताईं आहे मुंहिंजा दोस्तो अज़ीज़ो या सूरत बि क़यामत ताईं पई पढ़बी अबू जहल अबू लहब जी मज़म्मत बयान पई थींदी ॾिसो रब करीम जी ज़ात रियायत ई कोन कस माइट्रा कुरैशिया अब्दुल मुत्तलिब जो पुट्रा नबी करीम अलैहिस्सलाम जो चाचो हुजूर जो खानदान रब सोचे त खानदान बानदान के मां ॾिसां ई कोन थो मां ॾिसां थो त मुंहिंजे महबूब मोहम्मद करीम जो वफ़ादार या दुश्मन केर भी हुजे साईं जो गुलाम आ त पोइ भली हबशी बिलाल छो न हुजे पर जे साईं जो दुश्मन आ त भली चाचो छो न हुजे रब तो फरमाए मूंखे उनजी परवाह कान्हे का तॾहिं अल्लाह ताला फरमायो मन युशाक़िक़िर रसूल जेको भी शख्स रसूल करीम जी मुखालफत करे मिन बाद मा तबय्यन लहुल हुदा जॾहिं त उन जे वास्ते हिदायत जो रस्तो खुली वियो वाट खुली वई हक़ जी ॻाल्हि ज़ाहिर थी वई पतो पइजी वियो त हक़ ही या ना हक़ ही या पर उन हक़ ऐं ना हक़ जे ज़ाहिर थियण खां बाद में भी रसूल जी मुखालफत तो करे पियो अल्लाह ताला फरमाए तो नुवल्लिही मा तवल्ला जाॾे हू फिरे तो ताॾे असां फेराईंदासीं असांजे चवण ते त कोन हले मुझे महबूब रसूल जे चवण ते त कोन हले मां रब करीम तोखे पैदा कयो तोखे साह ॾिनो मां तोखे रिज़्क़ रोज़ी पहुचायां मुंहिंजो चवण कोन कई मुंहिंजे रसूल करीम जो चवण कोन कई हिदायत खुली बत्ती बरी रोशनी थी उन खां पोइ बि ओझड़ थो वञी रब थो चए भला जाॾे वञी थो ताॾे वञ खुदा तबारक व तआला दुनिया में असां के अकुल समझ फहम फरासत सब कुछ ॾिनो आहे मजबूर करे खुदा कंहिंखे कोन हलाईंदो आहे रब चवंदो आहे हिदायत जो रस्तो ही थी गुमराही जो रस्तो ही थी हेॾे वेंदे त ही इनाम थी हेॾे वेंदे त ही अज़ाब थी ऐं उन खां पोइ खुदा ताला समझ अकुल पैमानो बि ॾिनो आहे हाणे वधीक तुंहिंजी मर्ज़ी आहे फमन शाह फलयुमिन वमन शाह फलयकफुर वणई त ईमान आण वणई त कुफुर कर हिते ईअं आहे ई कोन को त को कूड़ ॻाल्हाए त काणो थी पवे कूड़ ॻाल्हाए त टंग भॼी पएसि कूड़ ॻाल्हाए त पेट में सूर पएसि चोरी करे ज़िना करे त न अल्लाह ताला फरमाए थो इन्नमा नुमली लहुम लियज़दादू इस्मा रसो ड्रिगो छॾियो थो माए पियो कर पोइ ॾिठो वेंदो अॻिते आख़िरत हिसाब किताब तुंहिंजो मां अल्लाह वटि आहे हिते जेकॾहिं रब करीम न वठंदो अचे या थोरी निमाज़ कज़ा कर पादर जो फ़ौक़ो जेकॾहिं मुंहिंजा कूड़ ॻाल्हाए त का पेट में सूर टंग भॼी पवे त पोइ सॼो राज सुधरी पवे हा रब थो चए त पोइ जन्नत ऐं जहन्नम जी क़ीमत ई कान हुजे हा न रब थो फरमाए त तूं पंहिंजे लाइ सभु कुझु ठाहे
वताए फ़कीर खे मां चयो अबा शहर मां टांडो त खणी आ चई अमां टांडो शहर में आहे ई कोन अबा जे न आहे त भला दोज़ख मां खणी आ चई अमां दोज़ख में बि कोन्हे मां चयो सबा छा थो चवीं जहन्नम में बाहि कान्हे चई न मां हितां सभु को पंहिंजे लाइ पाण खयो वेंदो आहे जागो ताला निंड अची वियव हितां सभु को पंहिंजे लाइ सामान खयो वेंदो आहे ज़ोरी ज़बरदस्ती जेकॾहिं ख़ुदा तबारक व तआला कंहिंखे करे हा त पोइ मुंहिंजा दोस्त जो जन्नत ऐं जहन्नम जी क़ीमत ऐं मुल्ह ऐं क़द्र ऐं का अज़ाब जो पतो ई कोन पवे हा अल्लाह ताला फरमायो आहे इंसान तूं हजर मदर नाही तूं भितर पत्थर नाही तूं पाण बाख्तियार आहीं तोखे मां अकुल ॾिनो आहे सम्झ ॾिनी आहे नफ़े जी नुक़सान जी सभु ॻाल्हि तोखे सम्झाई अथमि उन खां पोइ रस्ता बि खोले छॾिया अथमि हाणे जेको कमु कंदे सो पाण कंदे असां वरी कॾहिं कॾहिं बेवकूफ़ी वारी ॻाल्हि कंदा आहियूं अबा छा कयूं निमाज़ कीअं पढ़ूं रब घुरे ई कोन थो रब घुरे ई कोन थो रब घुरे अलाह जे चवण खां सा पन बि कोन चुरंदो आहे पोइ अलाह जे चवण खां सा पन बि कोन चुरंदो आहे पोइ मूंखे निमाज़ चवंदो पढ़ाए अबा ख़ुदा जी मर्ज़ी कान्हे का ओ मुंहिंजा दाता जी माना हिकिड़े पासे गुनाह करी ॿिए पासे वरी ख़ुदा खे ॾोही चाहे तोखे ख़ुदा कोन थो घुरे रब करीम फरमाए थो मां 1.25 लख नबी मोकिलिया अञा छा घुराए हे किताब नाज़िल कयमि हिदायत जा तोखे अञा छा घुरां इहो ग़लति नज़रियो आहे मुंहिंजा दोस्त रब जी ज़ात बाबरकात फरमाईंदो आहे त मां तोखे अकुल सम्झ फहम फरासत नफ़ो नुक़सान हर खोले ॿुधायो आहे हाणे जेकॾहिं तूं पाण कंदे लोड़ींदे पाण जेकॾहिं नेकी कंदे उन जो बदिलो तोखे मिलंदो अल्लाह तबारक व तआला जी ज़ात बाबरकात कॾहिं बि बुराईअ खे पसंदि न कंदो आहे إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر اللہ تعالی جی ذات بابرکات فرمائندو ہے ماں رب کریم جی ذات بابرکات تواں کے نیکی جو کم کندو آیا بھلی شے کے پسند کندو آیا برن شے کھا ماں رب تواں کے روکیندو عليك يا صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله حضرت موسیٰ علیہ السلام اللہ سے جے درگاہ میں عرض کयो मुंहिंजा مولا تو بے نیاز آ پر یہ ته ڳالहि मूंखे सम्झाए मूंखे सम्झ में नथी अचे अल्लाह से फरमाया केड़ी चओ खुदा के तो खबर ही न तो छा थो पुछे या कान आहे ख़बर ॻाल्हायो खुदा के इल्म आ खुदा के खबर आ त मूसा छा दिल में रखी आ छा थो पुछे पर मूसा चो खुदा मूंखे ये समझा रब जो छा ॿुधायां चओ इहो तुंहिंजे मुंहिंजे लाइ सबक आ मूसा अलैहिस्सलाम अर्ज़ो करे या इलाहल आलमीन इब्लीस बि तुंहिंजो चवण कोन कयो आदम बि तुंहिंजो चवण कोन कयो हाओ न सही इब्लीस के चई फस्जुदू li आदम ओ मलाइको तव्हां सभ जी गॾिजी मुंहिंजे आदम खे सजदो कयो फसजदल मलाइकतु कुल्लुहुम अजमऊन समूरन मलाइकन गॾिजी सजदो कयो इल्ला इब्लीस अबा वस्तकबर हिकड़े इब्लीस इनकार कयो उन तकब्बुर करे सजदो कोन कयो अल्लाह पाक के अर्ज़ तो करे मूसा अलैहिस्सलाम मुंहिंजा मौला तोखे इब्लीस तो जो चवण कोन कयो उन सजदो कोन कयो पर वरी आदम के चई ला तक़रबा हादिहि शजरत फतकूना मिन ज़ालिमीन
او آدم ہن وڻ جي ويجھو نہ ونجا ويندے ته ظالمن ماتي پوندے. آدم به کو نمڙيو اهو داڻو کائي ويهي رهيو. هاڻي مونکي هي ڳالهه سمجھ ۾ کان نٿي اچي ته چوڻ ته ٻنهي کون ڪيو. هڪڙي کي لعنتي ڪري ڇڏي هڪڙي کي بخشي ڇڏي. اهڙو بخشي اهڙو بخشي اهڙو بخشي جو نبوت ته ڏني پر هن جي پٺي مان 1.25 لک نبي به پیدا ڪيائي. رگو نبی کو نہ پیدا کی کروڑے ہن جی پٹھی ماں پیر پیغمبر پیدا کئی. قیامت تائیں سلسلو ہلندو اولیاء اللہ پیدا تھیندا رہندا. ہلندا یا نہ تو جو موجو اکھیوں نہ ڏسن وا بی ڳالھ. خدا جو جہان خدا جی ولین کان خالی نہ ہے. ऐं उन्हनि जो मक़ाम कहिड़ो आहे. जेकॾहिं कदुस ॻाल्हि कई मुला मौलवी जी तव्हां पवंदो चिड़ी. तंहिंजे करे तव्हांखे चेड़ाइण कोन आयो आहियां, तव्हांखे ठारण आयो आहियां. ॻाल्हि कयूं महबूब जी हदीस पाक जी. मुंहिंजे हबीब करीम अलैहिस्सलाम फरमायो बिहिम युनसरून व बिहिम यस्तगीसून व बिहिम तुरज़क़ून. ये मुंहिंजा सालिह बाना नेक बाना दुनिया में आहिनि ऐं क़यामत ताईं हलंदा. पर ॿुधी छॾियो मां रब इन्हनि जे सदके तव्हां जूं दुआऊं क़बूल कंदो आहियां. इन्हनि जे सदके तव्हांखे मदद ॾींदो आहियां. मां रब करीम जी ज़ात बाबरकात इन्हनि जे सदके तव्हांखे टुकुर ॾींदो आहियां. इन्हनि जे सदके मां तव्हांखे रिज़्क रोज़ी ॾींदो आहियां. इन्हनि जे सदके तव्हां मानी खाईंदा आहियो. रब करीम फरमाए थो त इहो सिलसिलो क़यामत ताईं हलंदो. ई अलाह वारनि जे सदके त जहान हले पियो. हले पियो न बा. सुभाणे को मौलवी तोखे चवंदो बाबा अलाह जी मर्ज़ी आहे जान पियो थो हलाए. अलाह जी मर्ज़ी आहे जेसि ताईं हलाया. रब त चयो आहे त मुंहिंजी मर्ज़ी आहे जान हलाईंदुसि, पर पाण थो चवे لا تقوم الساعة حتى يقال في الأرض الله الله. قیامت مکھے ضرور آنی دس پر ماں ایسی تائیں نہ آنی دس. مجھو وعدو آ جیسی تائیں پوری روح زمین تے بھی ہکڑو جنو مکھے یاد کرن وارو ہوندو. لا تقوم الساعة قیامت نہ تھی دی حتی یقال تا ته چيو پيو وڃي زمين ۾ الله الله. هڪڙو ماڻهو به الله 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 کدو. هيڏي مشرق منجادا هيڏي مغرب اوڙڪ زمين جي هن کناري تي الله الله ڪرڻ وارو هجي. سڄو جهان کافر ٿي وڃي, سڄو جهان زاني ٿي وڃي, سڄو جهان مشرق ٿي وڃي, سڄو جهان بے فرمان ٿي وڃي. هڪڙو پهاڙن جي ڪنڊ ۾ ويٺو تو الله الله ڪري. رب تو چي ماکي تهان کي ڏسڻو ڪونهي, مونکي ني يار کي ڏسڻو آهي. بھلا ڏيو خبر توهان جي ملڪ ۾ نارن تي کميشن ته کان ملندي آ ته تون گھڻا هڻندي تو ڪيترا کميشن چپ نٿا ڪري. نارو نه هڻو. मां वेठो साईं मोहम्मद साहब जो ताक में यका पे नारा हलिया. अञा ड्रो नथो थिए. ड्रो करे हाणे मुंहिंजी ॻाल्हि मूं ड्रो कयो न. सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह व सल्लम अलैका या हबीब अल्लाह. मक़सद समझी वाला कोन ते जहान कंहिंजे सदके पियो हले. चोला वारनि कंहिंजे सदके मां नथो चवां. महबूब साईं फरमायो अल्लाह जो फरमान आहे. रब करीम जो इरशाद आहे. जेकॾहिं कंहिं दोस्त खे शौक़ड़ो हुजे त मां कंहिं किताब में बि ॾेखारे सघांसि थो, मुस्तनद हवालो बि पेश करे सघां थो. इहा काई झंग जी ॻाल्हि कान्हे का. मुंहिंजे रब जो वाइदो आहे त जहान हलाईंदुसि, तेसी ताईं हलाईंदुसि जे मुंहिंजो हिकिड़ो यार बि हूंदो. खैर खैर ॻाल्हि पई कमु. आदम अलैहिस्सलाम खे बशके छॾी चवण त उन बि कोन कई. या अल्लाह इब्लीस तुंहिंजो चवण कोन कयो, उनखे बशके ई कोन. तो भला ॻाल्हि कहिड़ी.
اب سوال سمجھ میں آیو؟ ڈو تو بنی ہی کجڑو کہو نا، ہن چو تو ماں وڻ کھایا وا تو کھادائی، چوڻ نہ مڃي. ۽ ہن چو سجدو کون تو کیا، ہن به چوڻ نہ مڃو. ابلیس رہجی ويو لعنت جو حقدار، ۽ هو نه کي الله سے بخشي ڇڏيو. اللہ تعالی فرمايو او پیارا موسیٰ تھوڑو فرق آ، ہن بھی چوڻ کون کيو، ہن بھی چوڻ کون کيو. پر جڏهن ماں آدم کي چو ته آدم تو خطا کئی ته چوڻ لڳو ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. صحیح خطا تھی وئی، برابر خطا تھی وئی. ربنا ظلمنا، مجھا مولا سا پانا تے ظلم کیوں، انفسنا پانجے جان تے، وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا، تو نہ معاف کندے، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، اساں کھاٹے میں پہنجی ویندا سے. مولا تھی وئی معاف کر. رب تو چے آن منجے تے کھنی چھڈیو ماس. چھا کئی؟ آن منجے چھڈے ڈو ماس. ۽ ہن کي چيم تو آدم کي سجدو ڇو نہ کيو؟ انک اغويتني، او جے پاڻ ڳالهيون ڪندا آهون. ڇا چي؟ تو ته گمراہ کيو. الله کي پوڇ، الله سائين تو ته مونکي گمراہ کيو، تو مونکي گمراہ نہ کری ہا. تو چوندو نہ ہدایت به مونجے ہٿ میں، گمراہی به مونجے ہٿ میں، تو ته مونکي گمراہ کيو. هاڻي الله تعالی فرمائے تو ته نفس هن جي شرارت کئی، تکبر هن کيو، غرور هن کيو، چوڻ نہ مڃي، پھری وری مونکي ورتئی، تو مونکي گمراہ کيو. الله تعالی فرمائے تو جے ہٹھ کيو ته کي کون چھجم، جے آن مڃي ته کي چھڏي ڏنو. سوڑو شاہ صاحب چوندو آ پائے پاند گچی میں انگڑ جے اچن او گن اے بکچائیوں ڈھکن تھی ڈھک جن پو توڑی لکھ ہجن تب معفیوں ڈجن میں دھرا. او مجھا دوستو عزیزو، اللہ پاک جل جلالہ امن والو جی ذات ہدایت جو رستو بھی کھولو آ، گمراہی جو رستو بھی کھولے بدھایو آ. اللہ پاک ہادی رہبر بھی دنیا تے موکلیا. انک لتہدی الی صراط مستقیم. او مجھا محبوب محمد کریم تو جو کم ہی ہوا تو صحیح رستے جی مانن کے ہدایت کر. ہانے انہی جے باوجود سدھے رستے ملن کھا پو بے محبوب جی مخالفت کرے. وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، اِہا گال سوچن جیڑی ہے. انہی تے تھوڑو غور کجا، تھوڑو دماغ جا پردہ کھولے وے. پہری گال کیڑی؟ جے کو اللہ جے رسول جی مخالفت کرے سدھے رستے کھلن کھا پو، واٹ کھلن کھا پو، ہدایت ملن کھا پو رسول جی مخالفت کرے. ایک گال ॿियो وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، موجن مومنن صالحن بانن جو رستو چھڈے ॿियो رستو وٹھے. چھا کرے؟ رستو کہڑو وٹھے؟ کہ جو رستو نہ وٹھے صالحن وارو رستو نہ وٹھے، مومنن وارو رستو نہ وٹھے. یتبع غیر سبیل المومنین، غیر من ॿियो وٹھے، سبیل مومنن جو رستو، مومنن جو رستو چھڈے ॿियो رستو وٹھے، مومنن وارو نہ وٹھے. رب تو چے نولیہ ما تولا، جاڈے پھریو آ اوڈے پھیرائیندا سیس، ونسلہ جہنم، ان کے دوزخ میں پہنچائیندہ سے. وساعت مسیرا، یا پھرنا جی ڈاڈی خراب جایا، اتے جمل پہنچو دو تو ملن کی خبر پوندی تما کتے ہوئے سے. مجاہدہ انہی میں اللہ پاک یہ کھڑی چوے ہا تو مجھے رسول جی مخالفت کرے اے قرآن جو رستو چھڑے بے پاسے وجے تو دوزخ میں ویندو. اللہ تعالیٰ فرمائے تو قرآن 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 تو سب کندا تانجے کرے قرآن جو رستو آہی صالحن مومنن وارو رستو.
قادیانی کے ॾिसो قرآن हथ में, شیعے کے ॾिसो قرآن हथ में, वहाबी के ॾिसो قرآن हथ में, चकड़ालवी के ॾिसो قرآन हथ में, मुंहिंजा दोस्तो गैर मुक़ल्लिद के ॾिसो قرآन हथ में. जेको बि मज़हब जो दावेदार आहे चए थो बाबा क़ुरान हलिया मां तोखे क़ुरान मां ॾेखारियां. पोइ उबतियूं सुबतियूं अधूरियूं सधूरियूं आयतूं कढियो हुतां न हुतां पंहिंजे मतिलब जा टुकड़ा टुकड़ा. जेको माण्हू निमाज़ खां कक हुजे चए बाबा निमाज़ क़ुरान में त आहे कान का. अलाह तो चवे ला तक़रबु सलात, निमाज़ जे वेझाई न वञो. किथे आहे क़ुरान में निमाज़? क़ुरान चयो त ला तक़रबु सलात, ऐं पढ़ियईं बि क़ुरान हुई, ॻाल्हि बि सची आहे. पुछ हाफ़िज़ साहब क़ुरान में आहे ला तक़रबु सलात, निमाज़ जे वेझाई न वञो. पोइ छॾे ॾियो निमाज़ न, मतिलब आहे हुनखे पंहिंजो शैतान वारो उल्लू सिधो करणो आहे. तॾहिं थो चवे ला तक़रबु सलात. पर जे अवल आख़िर पढ़े हा त चवे हा ला तक़रबु सलात व अंतुम सुकारा. नशो हुजेव त पोइ निमाज़ जी हालत में न वञो. निमाज़ पढ़बी होश में आहे. छा में पढ़बी आहे? होश में पढ़बी आहे, बेहोशी में कान पढ़बी आहे. रब करीम जी ज़ात बाबरकात जे कलाम पाक जो सभ को दलील पकड़ींदो. मां सचो क़ुरान में आहे, मां सचो क़ुरान में आहे. ओ चाचा चिबड़तो क़ुरान सम्झो ई कोन्हे. क़ुरान उन्हनि सम्झो आहे जंहिंखे क़ुरान सारायो आहे. उहे केर आहिनि? وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ. مومن بانا صالح بانا ان مومنن وارو رستو ہی سچو ہندو آ. اللہ تعالیٰ فرمائے تو مجھے رسول جی مخالفت نہ کجا, مجھے رسول جو مخالف نہ تھجا. اے مجھے صالحن مومنن بانن وارے رستے تے ہل جا تو جا بیڑا پار تھی ویندا. انا ہکڑو بیو دلیل پیش کیا پو ماں پانچے مطلب تے اچاں تو تواں اساں نماز پڑھندا ہوں نا دا نماز میں پڑھن الحمد شریف پڑھندا آیوں. چھا پڑھندا ہوں دا نماز پڑھندا ہو. اللہ کرے سبئی نمازی ہوجو. مجھا سجن نماز پڑھندا. نماز مجھے سونے سائیں فرمایو آ کافر ائی مسلمان جے وچ تے فرق بین المسلم والکافر ترک الصلاۃ. سائیں فرمائن تھا تو مسلمان نمازی ہوندو آ, کافر بے نمازی ہوندو. سمجھو تھا لائے نا کچھ بدھو تھا. سائیں اچھا فرمایا تو مسلمان نمازی ہوندو آ. چو مسلمان ڈاڈے مسلمان کافر. اللہ سے تو کہ ہدایت کرے, اللہ سے تواں سا کے نمازی بنائے. سائیں فرمیندان فی الصلاۃ قرۃ العین. ماں محمد کریم جو نماز میں اکھیوں ٹھر دیو. مجھا سونا جیکا مصطفیٰ جو شے عبادت اکھیوں ٹھارے ऐं जेका शइ काफ़रनि ऐं मुस्लमाननि जे विच ते फ़र्क़ु हुजे उनखे पाण चिंबड़ी पऊं. ऐं इहा अहिड़ी भली शइ थी, इन्ही जे सदके तुंहिंजा कपिड़ा पाक रहंदा, इन्ही जे सदके तुंहिंजी जान पाक रहंदी, इन्ही जे सदके तूं सवेर उथंदे निमाज़ पढ़ंदे, इन्ही जे सदके तूं टाइम जी पाबंदी कंदे, इन्ही निमाज़ जे सदके तोखे हया थींदो. यार माण्हू छा चवंदा निमाज़ी आहे कूड़ त न ॻाल्हायां, कूड़ खां बची पवंदे, ज़िना खां बची पवंदे, शराब नोशी खां बची पवंदे. इहा हिकिड़ी शइ जेका आहे या तो कि इंशाअल्लाह ताला घणनि कमनि खां बचाए सघे. सभई चओ सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह व सल्लम अलैका या हबीब अल्लाह. उन्हीं अलहमद शरीफ में पाण हिकिड़ी ॻाल्हि चवंदा हूं, इहदिना सिरातल मुस्तक़ीम. या अल्लाह असांखे सही वाट हलाए. इहदिना الصراط المستقیم, اهدنا الصراط المستقیم. اساں کے سدھی واٹ تے ہلائے. मां तव्हां खां पुछां, बीठा बि नमाज़ में आहियो, अथव बि वुज़ू, मुंहुं बि अथव काबे ॾे, अञा ॿियो छा ख़ुदा कहिड़ी तव्हांखे हिदायत करे ॻाल्हायो.
نماز میں ہوندا ہو نا باوضو ہوندا ہو نا منہ بکارے ہوندو آ بیت اللہ شریف دے ہوندو آ منہ بے بیت اللہ دے وضو بھی آہے بیٹھو بھی خدا جے گھر میں آ پڑھی میں نماز تھو ہانے انجا تو چے اهدنا الصراط المستقیم ہکڑو تاں جے آڈو بیٹھو جے مانو مانی کی رکھو بوڑ مانی چاور گاڑی گڑ چے مانی جو اڑے باہے پئی تھی کھا مانی جو چریو آ ہر شے تجھے آڈو پئی آجا چھا ہدایت تے آہیں تری تے خدا تو کہ مسجد میں آندو آ تو کہ نماز تو نصیب کرے خدا وضو بیٹھو پوچھا جی ہدایت تو گری ان جو مطلب یہ تھو تو نماز فرض صراط مستقیم انجا کا جو نماز جو نماز قرض او قرض تھو جی پر صراط مستقیم انجا کا بھی شے تھی تری ت نماز میں چوے تو اهدنا الصراط المستقیم نماز جی ہونتے بھی تو زندہ مجھا مولا صحیح واٹ تے ہلا وہ کیڑی واٹا اگتے پان خدا بیان تو کرے صراط الذین انعمت علیہم او مجھا مولا سدھی واٹ کیڑی صراط الذین واٹ انہن جی انعمت علیہم جن پانن جے متھا تو جو انعام جن جے متھا تو راضیاں او جن سا تو جی یاریا جن تے تو جو پیارا اسا کے انن بانن وارو رستو دیکھا غیر المغضوب علیہم ولا الضالین اسا کے گمراہن اے راہ تھڑلن وارو رستو نہ دیکھار اسا کے انن جو رستو دیکھار اللہ جو رستو بکون تو گرے رب تجھے تو گرو موارو رستو صراط اللہ ہے مجھو رستو رب تو چیتا مجھو رستو کہہ ڈٹھوا مجھے ذات کے نہ نسی سکو تھا نہ سمجھی سکو تھا ماں نسن کا بھی متھے سمجھ کا بھی متھے جے کڑے مجھے رستے تے حل ہوتی تو مجھن یارن جے رستے تے حل صراط الذین انعمت وارے رستے تے حل جنبانن تے مجھو انعام انہن جے رستے تے حل ہانے وری انعام کہتے یا مولوی چندو ماتے وڈیرو چندو تو موتے آفیسر چوندو تو مجھے متھا چور چوندو تو مجھے متھا آدھی راجو تھا تو تب کتھا نہ کہ دگا ڈھگی ہنا چاہتو کہ ہر ایک دعویٰ کدو تو موتے انعام پر اچ تو قرآن کھاؤ پچھو تو کہتے انعام اللہ تعالیٰ فرمائے تو انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین رب العالمین فرمایا انعام چین جماعت تے آ چین تے ہکڑا تو نبی بیا تو صدیق بیا تو شہید چوتھا تو اللہ جا ولی انعم اللہ علیہم من النبیین یا من بیانیہ بیان تھی کرے من النبیین کیڑا انعام وارا چوے تو نبی بیا کیڑا انعام وارا فرمائی صدیق پیا انعام وارا کیڑا چئی شہید چوتھا انعام وارا کیڑا چئی ولی اللہ تعالیٰ فرمائے چار جماعتوں تھا ہانے تجرے چوندو اهدنا الصراط المستقیم مولا سا کے سدھی واٹ تے ہلائے تا گویا تو انس دی چوندو موجا مولا نبیان جو رستو ہلائے موجا مولا صدیقن جو رستو ہلائے موجا مولا شہیدن جو رستو ہلائے موجا مولا سا کے ولیان جو رستو ہلائے پوتو کے کیڑے ناگ کھا دعا جو نماز میں چویں تو ولی انوار رستو ہلائے وری نماز کا بو سلام ورا جاجا ولی جاجا پیر جاجا کچھ کونے کو اڑے ہانے تو چئی پہ تو ولی جو رستو ڈیکھار نماز میں تو چئی پیو 5 دفعہ روزانو چئی پیو اڑ سیدھی طرح چویں پیو وری نماز کا بو سلام مران کا بو کیڑو مرگی جو دورو پی جو یکدم چے تو جاجا ولی جاجا پیر جاجا فقیر او چریا تو جی عبادت تنے قبول اجری خدا جے ولی انوار رستے تے ہلندے
بیو رستو وٹھندے غیر سبیل المؤمنین مومنن جو رستو چھڑے بیو وٹھندے الائے کارے او جھڑ میں وñی کرندے جہنم جے ترے میں ہلو ویندے کچھ بھی کون تھیندی رب کریم کے تجھے نہ سجدے جی پرواہ رب کریم کے نہ تجھے عبادت جی پرواہ رب کریم تجھے تمہارو گڈ سندو ہاں تو مجھے یارن سا کنجی یاری سبے جو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اساں تھا معیار جو تو ولین کے نہ تھا منو ولین کے ولین تے کاوڑا اٹھاؤ ہوتا چن مفتی تو جو دماغ خراب ہے ولیت وچارڑا پون اساں نبی مونی ہتھ کڈے ویٹھا مفتی اساں کے معیاراں تو جے ولین جو تو اساں کے معیاراں تو جے ولین جو ولین جا اساں نہ تھا ولی جا ولی تو وچارڑا چوتھے نمبر تے اساں نبی مونی ہتھ کڈے ویٹھا اسا جو ڈائریکٹ ڈائلنگ سسٹم آ کمپیوٹر سسٹم تھی دھرو تھرو اللہ نے سدھو اللہ اللہ تعالی فرمائے تو دھاؤ تھرو اللہ نے تو اچی کو نہ سکدے جے تھرو اللہ نے اچی آتما 1.25 لکھ نبی موکلیا ہی کو نہ مجھا دڑا مجھا بھا مجھا مسلمان ہن دنیا میں ہن کائنات میں جے کرے تو کہ ہدایت کھپے تو کہ راہ رستو کھپے تجھے متھا کا خدا جی بھلائی جی ضرورت آ تو مجھے مصطفیٰ کریم جی تو کہ دامن وٹھنی پوندی حضور کریم علیہ السلام جی پاک طریقے تے ہلنو پوندو نبی کریم سا محبت کرنی پوندی محبوب فرمایا الا خبردار 3 دفعہ لا ایمان لمن لا محبت لہو پڑھ فرمائتا جے کہ محبت نہ ہے تے کہ ایمان ہی کونے لا يؤمن احدكم حتى اكون احب اليه من والده وولده ونفسه والناس اجمعين مجھے نبی کریم علیہ السلام فرمایو عواما ایسی تئی کیر بھی مومن نہ تو تھی سگے جیسی تئی ماں محمد کریم سا محبت پیو کھا ماں کھا اولاد کھا بچن کھا بھاورن کھا ساری دنیا کھا ودھیک محبت کرے سجو جان ہکڑے پاسے مصطفیٰ سا اñا ودھیک محبت آہے تپو ہو مومن سربو محبت وارو کدہیں بھی کون چوندو آ تاں جی کہنا دنیا جے یار سا یاری ہو جے دنیا جو آ انہی کے چوندا تو مجھے سر جو سائیں آ ادا تو گھور ونجا یار تو تو کھے نساں تو ٹھاراں تو دنیا جے یار سا دنیا جی یاری آ اساں جی جے کہنا مصطفیٰ کریم سا محبت ہو جے ہا چوں ہا نبی اساں کے سری جگ کھوں پیارو آ تے ای اصلی کون چوں ہا تے کو اساں جیڑو آ اب سمجھو تا لائے نا اڈے تا گلایو سمجھو تا نا صحیح دنیا جے یار کے بچے پا یار تو تا جگ گھورے چھجا تو تا سر قربان آپ تو یار مجھے سر جو سائیں ہے نا مانا یار اساں سر بھی قربان کبوا جنی یاری ہوندیا تے پھر سرن جو سٹو ہوندیوں ہن موجا دوست عزیز افسوس جو مقام مسلمان سدائیں نبی کریم جو عاشق سدائیں امتی سدائیں سہاری مبارک اب ہو جئی مجادا عالم بھی ہو جی قرآن جی دعوا بھی کریں اے ان کھا پو نبی پاک لا چوی تے نبی اساں جہڑو آ خدا جو قسمہ پچھی دس ابو بکر صدیق کا انہی تے کنے کو نہیں چاہیے حضرت امیر عمر کرے کون چیو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کون چیو علی المرتضی شیر خدا کون چیو کہیں بھی یہ کون چیو جنی گالائی دا تا چھا چمدا ہا فداک ابی و امی یا رسول اللہ او اللہ جا حبیبت و محبوب محمد کریمت آسا جو ابو اما قربان ہو جے ابو بھی قربان امڑ بھی قربان بیٹا جن پیو ڈاڈا را پان سب سید متھا گھوریا ہر شے مجھے نبی کریم جی ذات بابرکاتا قربان کرے چھجے جتے محبت جی دعوا ہوندیا اتے ہمسری کان تھیندیا مجادا جری محبت میں کمی ایندیا نہ پو ہمسری جی دعوا تھیندیا ماں تو دعا کدو سائیں اللہ کرے تو اساں سبنی کے مجھے آقا جی سچی محبت پیدا تھی بلند آواز صلی اللہ علیہ یا
وسلم عليك يا حبيب الله. हाणे मूं हासेकार तव्हां जे आॾो इहा आयत इन जे लाइ पढ़ी आहे, हिकिड़ी ॻाल्हि तव्हांखे ॿुधाए छॾियां, उनखे तव्हां हंढाए यादि रखिजो, इंशा अल्लाह ताला तव्हां कॾहिं बि गुमराह न थींदव. कहिड़ी? अॼोके हिन दौर में फितने जो दौर आहे. कई फिरका, कई मज़हब, कई जमातूं, कई नज़रिया, कई तरीक़ा थी पिया आहिनि. को हेॾे पियो छिके, को हेॾे पियो छिके, को हीअं पियो छिके, को हीअं पियो छिके. पाण قرآن ऐं इस्लाम ऐं ईमान वारियूं ॻाल्हियूं हर दौर में नयूं आहिनि. हर दौर जो मसइलो हल कनि थियूं. जहिड़े बि ज़माने जो कहिड़ो बि मसइलो ईंदो, इंशा अल्लाह ताला उन्ही में अल्लाह पाक अहिड़ी हिकमत रखी आहे जो क़ुरान में इस्लाम में उन्ही मसइले जो हल मौजूदु आहे. माण्हू चवंदा आहिनि यार दुनिया वञी चंड ते पहुती आहे, अवां अञा मुला मस्जिद नथा छॾियो. मां वरी चवंदो आहियां जेकॾहिं असांखे चंड ते मौक़ो मिलियो त इंशा अल्लाह असां उते बि मस्जिद ठाहींदासीं, उते बि मस्जिद ठाहींदासीं इंशा अल्लाह. चओ सुभान अल्लाह. मस्जिद में हथ थोरो कढबो. मस्जिद मुंहिंजे महबूब करीम जो मरकज़ आहे. मस्जिद मुंहिंजे नबी करीम अलैहिस्सलाम जे ज़ात बाबरका जे फैज़ जो घर आहे. मस्जिद उहा शइ आहे जंहिं मस्जिद नबवी मां रूह ज़मीन ते मुहम्मद जो क़ुरान पहुतो आहे. ऐं मुंहिंजा दोस्तो अज़ीज़ो ॻाल्हि पे कयमि त कई फिरका, कई टोला, कई मज़हब, कई मुला, कई मौलवी, कई आलम, कई छिकण वारा, के काॾे त के काॾे. हाणे तूं विच ते अची फातो आहीं ऐं वाक़ई सची ॻाल्हि आहे, ग़रीब काॾे वञे. हेॾे बि माशाअल्लाह फुट ॾाढी आहे त हेॾे बि 1.5 फुट ॾाढी आहे. हिन पासे बि क़ुर आहे त हिन पासे बि क़ुर आहे. हिन पासे बि मौलाना त हिन पासे बि मौलाना. मुठो त ग़रीब मिस्कीन विच वारो, इहो काॾे वञे? जागो था. अञा हिकिड़े पासे ॾिस त निराड़ ते कुझु कोन्हे, ॿियनि पासे ॾिस त माशाअल्लाह टिका कारा ठाहिया पिया. सभु को चवे त वञ ॾाढो वीचारो सचो निमाज़ी आहे. एतिरो त निमाज़ी आहे जो निराड़ घसी कारो थी वियो अथसि. अवा निमाज़ सां नूर ईंदो आहे या ऊंदाही ईंदी आहे? साईं असांजो हाफ़िज़ साहब, मां त इहो अहिड़ो तो सदाई ॾिठा. ॿार होसि त बि इहो अहिड़ो हो, हाणे मां पोड़ो थियो आहियां त बि इहो अहिड़ो आहे. साईं बि निमाज़ूं पढ़ूं, साईं खे टिको त ठहियो ई कोन्हे को. हिननि खे अलाए किथां ठहियो पवे. ख़ैर चयो अलाए, इहा वरी चवंदो तनक़ीद खे ठहियो मूं बसि के अदा तूं कारा. हाणे ॻाल्हि ॿुधो त सभु को पाण ॾे छिके, ॻाल्हि बि सभु को क़ुर जी करे. हाणे तूं ग़रीब काॾे वञे, तोखे ॾस ॾयो थो चॼां, उन ते अमल कर, इंशा अल्लाह ताला बेड़ा ई पार थी. इन आयत जे रोशनी में अल्लाह ताला फरमायो मन युशाक़िक़िर रसूल मिन बाद मा तबय्यन लहुल हुदा व यत्तबि गैर सबीलिल मुमिनीन. इन आयत जे रोशनी में तोखे ॿुधायां थो, न हिन मौलवीअ जी ॿुधजां, न हिन मौलवीअ जी ॿुधजां, न कहीं जी ॿुधजां, तूं उन्हनि जी ॿुधजां जेके अल्लाह जा वली जान छॾे महबूब खे वेझा वञी पहुता, जंहिंजो फैज़ अॼु बि जारी आहे, क़यामत ताईं जारी आहे. वलियन वारो रस्तो वठजां, उहो ई हिदायत वारो रस्तो आहे. हिकिड़ो मौलवी छिकई उर्स हराम आहे, ॿियो छिकई त उर्स हलाल आहे. हाणे तूं न हुन जी ॻाल्हि मञ, न हुन जी ॻाल्हि मञ. तूं ॾिसजां अल्लाह वारनि वलियनि जे तिर्ज़े अमल खे त अल्लाह जे वलियनि उर्स कयो आहे या न. जे ख़ुदा जे वलियनि कयो आहे त पोइ चइबो सचा ओवियनि हू निभागो पिटियल आहे जेको वलियनि जे रस्ते खां झले थो पियो.
جنازے جی نماز آ جنازے کھان بعد دعا گھربی آ ہکڑا تھا چن نہ گھرو چنگو تھا کر انہی جے کرے تو ان کے خبر آنا تھی جو کو مو واسو اڑو گستاخ جو ایو اسا جا گڈو نمازوں پڑھندو ہو اسا جہڑو ہو اسا وانگر اولیاء نبیوں جو گلاؤں کندو ہو ایو بشک بو ہوئی کون چاجے لا ہتھ کھڑی خوار تھیو اسا چوندا ہو تے عاشق رسول مو وا مصطفی جے صدقے ہتھڑا کھڑو تو خدا بخشے چھڑی مجھا دوستو عزیزو مجھا بھا مجھا مٹھڑا بس توکھے ماں نس ڈیو تو ونا سولو طریقو تھی اللہ جے محبوب جے دین اسلام کے سمجھن جے لا نہ مولوی کم ایندئی نہ ملا کم ڈیندئی توکھے اللہ جے دین اسلام کے سمجھن جے لا اولیاء اللہ جو طریقو ہتھیندو خدا جے ولین جو طریقو جے کو ایو صحیح ہدایت وارو صراط الذین انعمت بہی رستو اسلام جی صحیح واٹ بھی آہے اولیاء اللہ جی تاریخ شاہدہ خدا جو قسم تواں اساں جے علاقے میں کو ولی جی کھوٹی تکانے کا تو جے پاڑے میں سوڑو شہید ستو پیو حضرت مختوم بلاول صحیح رحمت اللہ علیہ ایڈو کاملا ہن جی روحانیت جو ایڈو مقام ماں ہکڑے کتاب میں پڑھوا موٹ کتاب پیوا حضرت مخدوم سرور نور رحمت اللہ علیہ بدھو دو حضرت نو سندھ جی سوں مخدوم سرور نو اسا جا مرشد کریم حضرت پیر سید محمد راشد روزے دھنی رحمت اللہ علیہ فرمائندہ ہا سرور نو سندھ جی سوں وڈو ولی اللہ انہی بزرگ جو جڑی جمن جو ٹائم تو جاؤ سائیں سرور نو جاؤ یہ گال ملا منیدا کون نہ منجن کھڈ جے ترے میں پر پانا تا پاجو ایمان تازو کیو سائیں جری جاوا مخدوم سرور نور رحمت اللہ علیہ جاوا غریبانو گھر ہو بجلیوں کون ہو دائی چو وارو کیو سائیں جاوا بنجڑو بچڑو ناڑے وڈھڑ جے لا کا کینچی کا چھری کو بلیڈ ہتھ کیو تو ناڑو بار جو وڈھیوں اون دائی میں ہتھ نہ پیو اچے جیکا گھر جی ایو ہو سو انہی میں تکڑ میں ہتھ نہ پئی اچے بہرحال تھوڑی دیر کھان پو کینچی ہتھ آئی کینچی وسا نائی ناڑو وڈھیوں ناڑو وڈی داگڑو بدی چھجوں سائیں مخدوم سرور نو جدی وڈڑو تھیو گالہण جڑو تھیو تو مل پانجے پی وئی ماں کے پچ ابا مکے او ڈہاڑو یاد آ تواں جدی کینچی پہ گولی تے نا سائیں جو ناڑو وڈھیوں مکے دل میں خیال تھیو تے دس جاواں تے پھلانے ٹھل تے پیا پر مکھے حیا تھیو کیڑو حیا تھیو تے حضرت عیسیٰ بھی ننڈڑے ہوندے ڳالهايو ہو ماں بھی جيڪڏهن ڳالهايا ها ته نبي سان برابري ٿي پوي ها ماں نبي جي برابري جي لائق ئي ڪون آهيان مولوی کے جو کل مانی کیڑی کھادی ہے یادی اللہ جو ولی جمن سان تو فرمائے ته ماں ڳالهايا ٻڌا ها ته فلاني جاءِ ته کهي پئی اتو انہی خدا جے ولی حضرت مخدوم سرور نور رحمت اللہ علیہ فرمایا تو روحانیت وارے جہان میں ظاہری نہ روحانیت وارے جہان میں مو خواب میں ڈٹھو تو رسول اللہ ایک تخت تے ویٹھو روح زمین جا ولی اچی گڈ تھیا سبھی جو سبحان اللہ ڈاڈے جو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ حضرت مخدوم صاحب فرمائنتا تھا محبوب کریم علیہ السلام جلوہ نماہن محبوب کریم جی ذات تشریف رکھن تھا پوری روح زمین جا ولی اچی گڈ تھیا نماز جو جمل ٹائم تھو حبیبن کریمن فرمایو مکھے اجازت جو ماں وجا تو ماں ونی مدینے تو نماز پڑھا ان ولی عرض کو یا رسول اللہ تواں ت مدینے ونیو تھا اساں پان فرمایو تواں ہتڑی نماز پڑھو سائیں نماز ت پڑھوں روح زمین جا ولی گڈ تھیا آخر کو امامت کرائیندو کہ رکندو سائیں جو حکم کیڑو آ مصطفیٰ فرمائن تا مجھو حکم آج ولی جی جماعت کے مخدوم بلاول نماز پڑھائیندو بیان کرن وارو سرور نو چو سبحان اللہ
کہ ملا مولوی جی گال کانے کا ولی کے کوڑ ہن جی ضرورت ہی کانے کا ولی ہوندو تو کوڑ کون ڳالهائيندو کوڑو ہوندو تو ولی کون ہوندو سچو ولی غوث وقت جو وہ فرمائے تو روحانیت وارے عالم میں آقا حکم کयो تو نماز پڑھائیندو تو مخدوم بلال پڑھائیندو مکھے ٻڌا ته یا سائیں جی منزل چئبي یا نہ چئبي سائیں حیدر شاہ جيڪو هو سن وارو وڏو بزرگ ہو زمیندار بھی ہو نواب بھی ہو وہ خیر جو مدینے پاک ویو مدینے پاک نے استخارہ کی عرض کی یا رسول اللہ ماں کنجی بیعت اج تئی کان کئی ماں پیر گولے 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 تھکو ہاں ابا پانی رکھی وے وی رو کہیں کہ انیا کانے وے چوڑ سن نہ کرے وی رو سائیں موکے بلا پیر ورتو ہی کونے مجھے دل نتھی ٹکے مجھے مرضی آ تو تواں مدینے وارا سائیں مہربانی کرے مکھے بیعت کیو یو کہیں چیو حیدر شاہ سنائی چو کہیں چیو حیدر شاہ سنائی سن وارے مجھا آقا ماں تو جو مرید تھن تو چاہیا کیڑے پیر جو ہتھ وٹھا تو مکھے مرید کر بچو بھی تو جو ہاں سید بھی آیا آلے نبی بھی آن تونجے ہوں دے بیجے کون وینس مجھے آقا و مولا صلی اللہ علیہ وسلم خواب میں زیارت کرائی او حیدر شاہ ایڑی حجت نہ کبیا حجت تو کری تم موکھے تو پان بیعت کر پر ماں محمد کریم تو کے نس تو جان ٹلٹی ہلو ون سندھ میں اتے حضرت مخدوم بلاول جی بیعت کئی جن تمام محمد کریم جی بیعت کئی اوڑے بزرگ حج کرے واپس آئو جمل بندر تے لتھو ہزارے مرید خادم شاگرد اوڑے پاڑے جا زمیندار استقبال جے لا ویا بزرگ تا روانو تھو مجا دو تو سن کون ویو سہی سن ہلوں گوٹھ ہلو پان فرمائن تا سن کون ہلدا سے ٹلٹی دے ہلدا سے مجا دا ٹلٹی ہکڑو ننڑو گوٹھو انہی جے 12 بزرگ آیو جے کہ اٹھن گھوڑن وارا کھیس استقبال لا آیا ہا سبنی کے چئی تواں تے بی رہو کیر بھی مجھے پٹھیا ناچے سب مانو بار بھی ریا پان پیرن ماں جتی لائے پیرو گھاڑا کرے شہر دے ویو مانو کا پچھے پیو بابا ہے تے مخدوم بلاول رحمت اللہ علیہ کو بزرگ آئے مانو چوتے تے نکو مخدوم آ نکو بلاولا اساں تو بدھو ہی کونے کو اے ننڈڑو گوٹھا کو وڈو شہر تو کونے ننڈڑے گوٹھ میں بلاولا نالے آہے کون بابا ہوندو ہا ہکڑو آہے بلو کور کو کم کندو آ کوری آہے بلو کوری آڈانو ہلائے تو او یا سامون جی بھونگیا اتے سوسو ٹھائیندو آ انگوشا ٹھائیندو آ جوڑی ٹھائیندو آ ہتھ جو پورو کندو آ مشہور آ بلو کوری او آئے کہ بابا مکھے ان جو نسجو پان اوڈے جری روانہ تھا حضرت مخدوم صاحب رحمت اللہ علیہ جی نظر پیا پان اتوں اتھیا ہم ایڈو حیدر شاہ اتھوا جمل آمو سامو اچی پان میں ملیا مخدوم صاحب ہاکر پائے سے تو حیدر شاہ ہکڑی تو کے خبر بھی مکھے خبر کہہ کے بدھائنو ناہے فیصلوں کاتے پہ تھے چو مدینے میں کاتے پہ فیصلوں تھے خبر ضلع دادو میں پئی پوے حیدر شاہ ہکڑی تو کے خبر بھی مکھے خبر او مجا دوست ماں تو کے یو نسو ڈیندو سائیں تے اولیاء اللہ جے طریقے کے پاجو مشعل راہ بنائے ان خلق جے پٹھیا لگی تو جو خانو خراب تھی ویندو کچھ بھی نہ تھیندی اولیاء جو طریقو جے کو ان ایو خاص پیور طریقو آ ایو ہی طریقو رب کریم کے پسند آ ای حقیقت میں جے کر دین ای اسلام جے روح کے سمجھو آ تو خدا جے ولین سمجھو اولیاء کا سوا بیو کیر بھی انہی پاک طریقے کے سمجھی کون لتھو سگے اے اولیاء اللہ ایو طریقو سکھیو آہے وری محبوب جے صحابہ کھا محبوب جے صحابہ طریقو سکھیو آ رسول اللہ جے ذات کھا یہ سلسلو ہلندو تو اچے اولیاء اللہ جو طریقو کہڑو تو الحمدللہ ثم الحمدللہ یہ اہل سنت و جماعت واروی طریقو اولیاء والا طریقو امام ربانی مجدد منور الفسانی
जेको नक्शबंदी सिलसिले जो बुजुर्गा ऐं मुंहिंजा दोस्त पोइ 1000 साल जो मुजद्दिदा जंहिं मुंहिंजे सोणे नबी करीम जे दीन खे नए सिर ज़िंदा फरमायो आहे, उन पंहिंजे मकतूबा शरीफ में लिखियो आहे। इमाम साहब रहमतुल्लाह अलैह फरमाइनि था, इरशाद फरमाइनि था त ओ दुनिया वारो माखो जेकॾहिं तव्हां पुछो त अल्लाह पाक वटि जेको मक़बूल तरीन मज़हब ऐं दीन आहे सो अहले सुन्नत वल जमात वारो थियो। इन्हीं तरीक़े खां सवाइ ॿिया जेके बि तरीक़ा से बेकार। मां टियों ॾहाड़ो हिकिड़े किताब में पढ़ियो, मूंखे त हैरत थी वई त अल्लाह जे वलीअनि जो केॾो वॾो शान आहे। दुरूद पढ़ो तव्हांखे ॿुधायां, सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। बुलंद आवाज़ सां अवां ॿुधो हूंदो बुज़ुर्ग मुल्तान शरीफ वारो हज़रत मखदूम बहाउल हक ज़करिया मुल्तानी, ॿुधो अथव न बाबा? हजरत मखदूम बहाउद्दीन बहाउल हक मुल्तान शरीफ वारा सहरवर्दी तरीक़े जो बुजुर्ग। इन बुजुर्ग जे फैज़ खे सलाम। मुड़ंदे न आशिका की बेहण किथे थो अचे। हजरत साईं जे फैज़ जी तोखे ॻाल्हि कयां, किथे मुल्तान आ, किथे खारो छाण आ। खारो छाण माना समुंड जो किनारो, बस अॻिते समुंड आहे, अॻिते ॻोठी कोन्हे। बुज़ुर्ग मुल्तान खां हलियो घोड़े ते सारा। सॼो ही असांजो बरे सगीर उन ज़माने में हिंदूकार हो, मराठा हा, राजपूत हा कि ॿिया हा, अक्सर जेको सो 95% हिंदूकार हो। ॻोठनि जा ॻोठ हिंदू। ही पाण वारो तरीक़ो कोन, स्टेजूं ठहनि, लाउड लॻनि, ख़लकूं अची वेहनि, मौलाना साहब जॾहिं अचे इंतज़ार थिए, पोइ वाइज़ तकीर पोइ थिए। इहे त हाणे शुरू थियो आहे सिलसिलो। अल्लाह जो वली अचे हिंदुनि जे ॻोठ में राति रहे, पंहिंजो कप चाहे पंहिंजो खाए, रात ॾींहुं गुज़ारे, रुगो रात जा 4 पहर वेही अल्लाह अल्लाह करे, ख़ुदा जो ज़िक्र पाण। दावत बि कंहिंखे कोन ॾिए, पर सॼे ॻोठ वारा ॾिसनि त कीअं थो अल्लाह अल्लाह करे, कीअं थो ज़िक्र करे, कीअं थो ख़ुदा खे यादि करे। सुबुह जो बुज़ुर्ग हले त सॼो ॻोठ अची चवे सोना असांखे मुस्लमान करे पंहिंजे दीन में दाख़िल करे। भली जायूं मायरूं सदियूं सालिहन, माशर जे मैदान में उन्हनि ॾा जमिलन, बाक़ी ॿियनि वेचारनि त ओ जागा अजाया कया। मुजादा ॻोठनि जा ॻोठ मुस्लमान कंदो वञे, न वाइज़ न तकरीर न क़ुरान पढ़े न छा, रुगो पंहिंजी अमली ज़िंदगी हुननि जे आॾो पेश करे सुबुह जो सॼो ॻोठ मुस्लमान थी। वताए फ़कीर जे ॻाल्हि ॿुधाई मां, हिंदू हो, चणा विकिणंदो हो, चणा जागो था, कोहर जे विकिणंदा आहिनि, छोला झोली हुजेसि विकिणे पियो। हेॾो हज़रत बहावल मुल्तानी रहमतुल्लाह अलैह हिकिड़ी जाइ ते टंडे अलहयार जे भर में हिकिड़ो खूह ॾींहुं तपियो, वण जे हेठां खूह जो सहारो वठी वेही रहिया त पाणी बि आहे, पीअंदासीं, निमाज़ बि पढ़ूं, छांवड़ी बि आहे। हे फ़कीर वतायो अची मथां बीठो, बाबा कोहर वठो कोहर, चणा वठो चणा। हज़रत बहावल हक मुल्तानी रहमतुल्लाह अलैह फरमाया, फ़कीर हे मुंहिंजे जमायत खे त विराए खाराए। लप लप करे समूने खे ॾई पोती खणी छंजे। हज़रत बहाउद्दीन मुल्तानी रहमतुल्लाह अलैह फरमाइनि था, फ़कीर पैसा घणा, मुंहिंजे जमात खे खाराया थी, ॾोकड़ ॾियां। हुन अखर अहिड़ो चयो जो हुन जा बेड़ा पार थी विया। छा चयई, ओ सुहिणा, यमू मिस्कीन जी झोली कबूल पवे,
مخدوم صاحب جے رحمت جو دریا جوش میں اچیو پڑھ فرمائن تا فقیر تو جھولی دنیا اساں وری تو کے پانجے جھولی میں تاڑیوں پیا خدا جے ولی جا اکھر چونا ہا ت تجی جھولی قبولا انہی جھولی جے عوض میں اساں تو کے پانجی جھولی میں تاڑیوں پیا تو ان وانی جی دل کھلی پئی چوے پیو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خدا جے ولی جی ہکڑی نگاہ سان جی قسمت بدل جی وئی مسلمان بن جی صحیح مکھے کیڑو نس تو جی صحیح فرماسو لا الہ الا اللہ جو ذکر نہ چھر جا 5 وقت نماز نہ پھٹی کجا بس مجادا گھر میں جنگ میں اٹھندے وہندے ہلندو وتے فقیر جی زبان تے لا الہ الا اللہ جو ذکر جاری ہو جے نماز جو وقت اچے تو نماز میں بیہی ونے کدی نماز قضا کانا کہیں پکو سچو مسلمان تھیو جمل مری ویو ہندو آیا تے اساں جو ہندو اساں ساڑیندا سے جاگو دا مسلمانن چوتن غوث العالمین جو مرید اساں کے پوری دا سے ہندن جی حکومت بادشاہی وہ زمانو ہو ہندو پانجا پولیس آفیسر سو فوج موج مانو رچو کوڑیو کھڑی آیا ایڈو مسلمانوں جو مردا سے سنیا ہوں کچھ بھی کونے جیل میں ویندا سے پر مسلمانوں جو لاشو کون لیدا سے ایڈو ہندو مجاہدہ ایڈو مسلمان فقیر ستو پیو متو کپڑو پیو اچھو پیو متو وچاڑو مرڑیو ہو جے جمل جھیڑے جو وقت آیو مانو لٹھیو کھڑی ابھا تھیا تمل فقیر کپڑا چھنڈے اٹھی ویہی رہو چوڑ لگو جاتے جھیڑو آساں تے مردا سے ہی کونے جن جائے تے جھیڑو آسا ہوتے اتے کونو اسا اتے مردا سے جاتے جھیڑو ہی کونو ہوتا یا مولوی کے سمجھ میں گال کا نہیں دی ایندی آوا دکھی گال ہا منجو استاد چوندو تو مولوی مسلمان تھو جنو ہاتھی ہلال تھے نہ کو ہاتھی ہلال تھے نہ کو مولوی مسلمان تھے تہاں چوندو مولوی مسلمان کونن جاوا مسلمانی دکھیا ڈاڈی دکھیا مسلمانی اساں تنجا پان نفسی کو نہ مارو اñا ماں میں لگا پیا ہوں اساں تنجا پان کے کو سنیا تو خدا کے کتا سنانا دا سے تو پان کے سنان تو چھائے علم یکن نطفه من منی یمنا تو کہ چھاما خدا خبدی نہ تو ویجی تو میں بدبو پیدا تھی پوے تو میں گندگی تھی پوے تو جے وات میں خوشبو کانے کا ڈندڑ نے تو جا ڈند گندا تھو وجن تو جے وات میں بدبو پئی اچے دعوا وری کیسا تو کڑی جائے محمد کریم جو پگھر بھی امبر مشک کا ودیک خوشبودار ہو ماں جہڑو کچھ حیا کر صبح جو نیرانے پانجو آہینے میں منہ ڈس جکنے سجو ڈی مانی ملئی تو مجھو نالو لائے چھڈ اہڑو تو بھاگ بھریو جو پانجو بوتھ ڈسی تو مانی کان ملئی مصطفیٰ جو جہدیدار کیو تے جہنم جی با حرام تھی وئی بنا پاچھے تجھو پاک جسم مکھ کے نہ وہنا جو توتے حکم ود یوسف کھاں آہے تجھو حسن ود یوسف کھاں آہے تجھو حسن پسی ہورو تھیوں حیران نبی تجھ شان متھا او قربان نبی گھوریا بار بچا جند جان نبی تجھ شان متھا چاہو سبحان اللہ معراج تو کے جسمانی تھو سارو سیر تو کے سبحانی تھو سارو ڈیہ تجو آہے ڈانی تھو
सारो ॾेहो तुंहिंजो आहे दानी थियो पसी मलक फलक थिया मस्तान नबी तुझे शान मथा ओ कुर्बान नबी घोरा पार बचा जिंद जानो नबी तुझे शान मथा चओ सुभान अल्लाह अड़े जन सुञातो तन गायो जन ॾिठो तन सौरायो जन के कदुर आहे कि मुंहिंजे महबूब जी हदीस पाक आहे साईं जे जिस्म पाक ते कपड़न ते त मख कान वेहंदी पर पाण हीअं साईं परे पोती उछले रखंदा हुआ उन साईं जे उन पोती मुबारक ते चादर मुबारक ते मख न वेहंदी उन मख खे बि ख़बर ई त्या रसूलुल्लाह जी चादर आहे हाँ उन मख खे बि ख़बर ई त मुंहिंजे रसूल करीम जी मुंहिंजे महबूब करीम जा आशिक कीअं था ॻाइनि पिया मां ग़ुलाम रसूल आहियां तुंहिंजो हिते मेहराबपुर में छाहे मुंहिंजो मौलाना ग़ुलाम रसूल जतोई चओ सुभान अल्लाह वॾो आशिक़ रसूल हो साईं मूं मशहूरन वारे साईं खां पाण ॿुधो हज़रत मशहूरी साहब रहमतुल्लाह अलैह वक़्त जो वली हो मुंहिंजो उस्ताद चवंदो हो मूंखे जेकॾहिं मशहूरी साहब जे विलायत में शक आहे त मूंखे पंहिंजे ईमान में शक आहे मूंखे पंहिंजे ईमान में पक आहे त मशहूरी साहब जे वली हुजण में बि मूंखे पक आहे एॾो वॾो कामिल वली हो मूं पाण हिन गुनहगार अखियुनि सां ॾिठो हिननि कननि सां ॿुधो साईं मशहूरी साहब रहमतुल्लाह अलैह फरमान पिया अबा हिन असांजे मुल्क जा माण्हू हज ते वेंदा आहिनि मौलाना ग़ुलाम रसूल पंहिंजे मेहरापुर में हूंदो आहे हज ते बि कोन वेंदो आहे पर सवे माण्हू मोटी अची चवंदा आहिनि हिकिड़ो चएसि मां मशहूरी साहब खे चए पियो साईं क़िबला मां पाण ॾिठो त मौलाना ग़ुलाम रसूल ॿिए वरी चयो मां ग़ुलाम रसूल जतोई खेसि अरफात में ॾिठो कंहिं चयो मां मिना में ॾिठो कंहिं चयो मां मुज़दलिफ़े में ॾिठो कंहिं चयो त मूं हरम में निमाज़ पढ़ंदे ॾिठो माण्हू अची चवंदासीं तोखे मुबारक हुजे तूं हज ते वेह चवंदा दादा मां त कोन वियोसि मां त इते हुयुसि तव्हां को ॿियो ॾिठो हूंदो मशहूरी साहब फरमाईंदा त एॾी अलाह जे वलीअ जी मंज़िल ई एॾो आशिक़ रसूल हो जो हूंदो हिते हो रूह हुनजो मदीने हूंदो मां ग़ुलाम रसूल आहियां तुंहिंजो हिते मेहराबपुर में छाहे मुंहिंजो आणायो अरब कयो कुर्ब पंहिंजो आणायो अरब चवामीन आणायो अरब कयो कुर्ब पंहिंजो मां त तुंहिंजो मरां थी शल मेहमान नबी तुंहिंजे शान मथा ओ कुर्बान नबी घोरिया ॿार बचा जिंद जान नबी तुंहिंजे शान मथा अल्लाह सही शल असांखे अदब नसीब करे मुजादा बेअदब जो कुछ भी कोन अथव का शइ कान्हे जेको औलिया अल्लाह जे फयूज़ बरका जो मुनकर आहे उहो बि ठिकर ठल्लो आहे जेको महबूब सां हमसरी जी दावा करे उहो बि ठल्लो ठिकर आहे अॼुकल्ह हिकिड़ी आम नात नंढड़ो छोकिरो पढ़ंदो आहे नूर वाला आया है ॾाढे चओ भला नूर वाला आया है नूर लेकर आया है सारे आलम में ये देखो कैसा नूर छाया है अस्सलातु वस्सलाम अलैका या रसूल अल्लाह अस्सलातु वस्सलाम अलैका या हबीब अल्लाह हाणे असां ॾे आयो मां हुस ख़ैर जो हरमैन शरीफ़ मुंहिंजो पुटड़े मूंखे ॿुधायो साईं ॾाढी सुठी महफ़िल थी इहा बि नात पढ़ी त नूर वाला आया है सुबुह जो वरी उते असांजे पासे जा वहाबी छा पिया चवनि राति नात ॿुधी हुयव चई हा
छा पियो चवे चई अलाए तसां ॿुधी से चवे पियो दूध वाला आया है दूध लेकर आया है। मुझो अफ़सोस जहिड़ी ॻाल्हि आहे मुंहिंजो मोहम्मद करीम नूर वठी अचे हिन पलीतन खे मुंहिंजा दोस्त नबी खे खीर वारो चवण केॾी बेहयाई आहे। अब आहे या न आहे या कंहिंसां दुश्मनी कयूं या उन्ही सां फरहान सां दुश्मनी कयूं जंहिं नात पढ़ी उन जी बेअदबी कयूं। न न न हे जंहिं महबूब जी उन नात पढ़ी आहे उन नबी जी गुस्ताखी कनि था। इन खां मुंहिंजे महबूब जी नात ॿुधी ॾुखी थी लॻे तारीफ़ ॾुखी थी लॻे। अड़े ख़ुदा जो कसम आहे यार सां यारी हुजई हा त यार जी तारीफ़ ॿुधी ठरी हा पियो। भला तव्हां ठरो था अलाए भरो था। मुंहिंजो त ईमान थो चवे तॾहिं ठरो था तॾहिं त मां बि चवां थो मां बि ठरा मुंहिंजा दोस्तो अज़ीज़ो ख़ुदा जो कसम आहे मां जी न नमाज़ आहे न रोज़ो आहे न हज आहे न तहजुद आहे न इशराक आहे न परहेज़गारी आहे न इल्म आहे न फज़ीलत आहे का शइ कान्हे का कुझु बि कोन्हे ख़ाली हूं रुगो इहा उमेद हूंदी आहे त मन कॾहिं न कॾहिं का सोणे नबी जी शान में हिकिड़ी ॻाल्हि क़बूल थी पई त ॿेड़ा पार थी। सरकार जी शान में हिकिड़ी ॻाल्हि क़बूल थी वई ख़ुदा जी दरबार रब राज़ी थी पियो त मुंहिंजे सोणे महबूब जी तारीफ़ थो करे। मन ख़ुदा इन्ही जे करे राज़ी थी पियो त यार इंशा अल्लाह ताला असांजो सॼो कमु सजायो आहे। अल्लाह साईं मुंहिंजी हाज़िरी क़बूल कंदो तव्हांजी बि क़बूल कंदो। सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। उहा साईं जी ॿुधाइनि त साईं वरी इस ते फैज़ पहुचायो। इहा साईं तो चए त खारे छाण वारी ॻाल्हि इहा ॻाल्हि त पूरी थी। मतिलबु इहो त बुज़ुर्ग जो फैज़ हो मुल्तान खां हलियो वञी खारे छाण ते पहुचो इहो सॼो मुल्क मुस्लमान कंदो हुयो। चओ सुभान अल्लाह। मोल हिन खां पुछो घणा मुस्लमान कया अथव काफ़र घणा ई ठाहे तूं मुशरिक तूं बिदअती तूं बेदीन तुंहिंजी ज़ाल खे तलाक तुंहिंजी ज़ाल हराम थी वई तो उर्स कयो तो या रसूला कई तो या अली कई तुंहिंजो ईमान वियो। अड़े मौलवियो 7 पीढ़नि खे काफ़र पिया कयो वली त 7 पीढ़नि काफ़रनि खे मुस्लमान बनाईंदा हुया। फ़र्क़ु आहे या न आहे? तुंहिंजे हथ में छा चइबा कुल इनाई यतरशह फिमा फी जंहिं थांव में जेका शइ हूंदी उहा निकिरंदी। सिंधी में बि चवंदा हो जेको कुनीअ में चओ भला जेको कुनीअ में उहो पाट में हिन मौलवी जे वात में जेको शिरक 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 आहे त पोइ कॾहिं बि शिरक थो। असांखे ख़ुदा शिरक खां बचायो। असांजे ज़ुबान ते मोहब्बत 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 ई मोहब्बत। हिकिड़ी ॻाल्हि ॿुधाए छॾियां पंहिंजे तरफ़ां न ॿुध हदीस बुखारी शरीफ़ जी वल्लाह मुंहिंजो साईं थो चवे वल्लाह ला अख़फ़ा अलैकुम शिरक वला कुफ्र वलाकिन अख़शा अलैकुम दुनिया। ओ मुंहिंजा उम्मतियो मां मोहम्मद करीम अहिड़ी मेहनत कई आहे अवां खे अहिड़ो दीन इस्लाम पहुचायो सम्झो मूंखे को भउ कोन्हे त को तव्हां मुशरिक थींदो या काफ़र थींदो। नबी से कसम तो करो ख़ुदा जो कसम वल्लाह वल्लाह मूंखे अल्लाह जो कसम आहे ला अख़शा अलैकुम शिरक वला कुफ्र मूंखे को भउ कोन्हे त को मुंहिंजा उम्मती मुशरिक थींदा। नबी कसम खणी चवे त मुंहिंजो उम्मती मुशरिक कोन थींदो मौलवी जी फतवा फाको मुशरिक मुशरिक सच ॿुधा मुल्ला सचो नबी सचो चओ सोनो नबी सचो आहे न साईं। पोइ नबी पाक फरमाए थो त मुंहिंजी उम्मत शिरक कान कंदी मुशरिक न थींदो। तूं थोरे घणे त शिरक जी फतवा छो थो ॾी तोखे शिरक जी ख़बर आहे डेफिनेशन अथई की शिरक चइबो छा खे या रसूलुल्लाह शिरक मीलाद शिरक उर्स शिरक कुबो ठाहिणु शिरक पड़ो विझणु शिरक तोखे ख़बर आहे शिरक चइबो छा खे तोखे त शिरक तोखे त कोन थो अचे पर तुंहिंजे उस्तादनि खे बि शिरक जी माना कान थी अचे पई।
مجھا دوست عزیز شرک نہ چو مجھے محبوب محنت کیا اساں 24 کلاک چاہندا ہوں لا الہ شرک جی پاڑ وئی کیڑی وڈی دعا ہے لا الہ کیر بھی معبود کونے نہ سج نہ چنڈ نہ عرش نہ زمین نہ کاش ہے نہ ون نہ کنڈی کاش ہے نہ ہے لا الہ کیر بھی معبود کونے کیرا معبود الا اللہ سبھی چو کیر معبود انجاب شرک بچو خدا جی کا سوڑلی تھی یہ شرک سولوا اسان جی مسجد ڈسو ماں تو ہانے ڈسی آیا سائیں محمد بشری مسجد اگے 18 پہ ہانے ماشاءاللہ گلزار لگی پئی اسان جے مسجدن جو محراب کعبے ڈیا گنگا ڈیا ڈاڈے ڳالهايو ہن ڳوٺ میں کا ننڍي مسجد ڈی ہوندي ان جو محراب کعبے ڈیا گنگا ڈیا پوش مشرق شامل ہو پو اساں مشرق چھامے تھاسے گنگا کے سجدو کیوں مجادا کہ پپر کے پوجوں کہ بھولے ہنومان کے پوجوں کہ قبر کے سجدہ کیوں پو اساں مشرق تھوں اساں شامے مشرق ہوں اساں سجدے مل نماز مل چندو اللہ اکبر ان کا پو سجدے رکوع میں سبحان ربی العظیم سبحان ربی الاعلی خدا جی ذات جی بات کداں تو تھوڑے گھنے تے شرک جی فتوا تھوڑے خبردار مجھے محبوب فرمایا وا جے کو کہ مسلمان کے کافر چوے مسلمان تے لعنت کرے مسلمان کے مشرک چوے کو گار یا گار ستن آسمان ما پھری اچی انہی جے بوتھ میں پوندیا مجادا ایائی تے لعنت گچی میں کھوڑ تھی جو تو اساں جنجا بھی محدث پانجا بھی محدث خدا تبارک و تعالی تو منہ تے 12 وجائے چھجاتا کا شے بچی کانے کا ہر گال تے شرک جی فتوا سائیں محمد بچو تاں تکڑی بس نہ کر ہکڑی محبت جی گال بدایو مکھے بھی گال تری آئی دل تھی چے تاں بدائے تے جائے بدندو نہ سی کلاک جی بس 2 منٹن جی مجھا دوستو عزیزو 6 صدی جو ہکڑو محدث کیڑی صدی 6 صدی حضرت علامہ مشہورہ لقب سا چاہے کستلانیہ ہے سی اجمیریہ ہے فلانوا انہی بزرگ جو لقبہ حضرت علامہ خرگوشی رحمت اللہ علیہ 6 صدی جو بزرگ یہ کیڑی صدی ہے 7 8 9 10 11 12 13 14 15 900 سال اگ جو گھنا 100 سال ڈاڑے جو 900 سال انہی زمانے میں مجازہ نہ کو بریلوی ہا نہ کو دیوبندی ہا نہ کو اہل حدیث ہا نہ کو چاونی زمانے میں خالص سنی ہویا یا فرقے بازی ہوئی گانا دیوبند کے تو میں 100 سال واسطے تھیو خوشی ملائی ہوں 100 سال جی خوشی ملائی ہوں صدارت کرائی ہوں مائی اندرا گاندھی کو کہ تو اساں جی نانیاں تو چی کرسی تے وے ہوا کرسی تے سب ملا ہیٹ ماٹ تو فوٹو بیان ماں وٹن فوٹو ماں تک کرے رکھیا فوٹو انڈیا مو دیوبند مو گھرایا کدے کو انکار ڈو کرے تو منہ مبارک تے ڈیکھاریا تاں جے مذہب کے تو 100 سال بھی کون تھیو ود میں 100 سال بھلا چھل چھکے تانے بھی اساں اہل سنت جے زمانے کے 1500 سال تھیا رسول اللہ جے زمانے کا الگ ہوتو خیر انہی علامہ خرگوشی جو کتاب ہکڑو انہی کتاب جا 10 جلدہن انہی کتاب جے اندر ہکڑی حدیث پاک پڑھی مجھے اچھی ڈاڑی تھی ویا 40 سال مجھو پڑھائی جو تجربہ ہوا مو وہ حدیث کان پڑھی مو پہرو دفعہ پڑھی مجھو وار ٹھری پھر مجھا دوستو حضرت نبی کریم علیہ السلام جو سگو سوٹرا جن جو نالو حضرت عبداللہ بن عباس چو سبحان اللہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ روایت تو کرے تھکڑے ڈیاڑے ماں نبی کریم جی کچہری میں بیٹھو ہوئے سے مجھے محبوب کریم علیہ السلام اکڑی عجیب گال بدائی تجری اللہ پاک جی ذات نہ زمین کے ختم کندو ائی قیامت کے آنی دو رب کریم ساری زمین اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها
وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها. اے زمین پھاٹدی خزانہ باہر کڑدی زمین پئی ڳالهائيندي اللہ سے وز الشمس كورت اے سچ جکو جہان کي روشن تو کرے رب فرما اهو کارو تھی ويندو آسمان جا ستارا ٽٽي پوندا زمين ٽڪرا ٽڪرا تھی ويندي وتكون الجبال كالعهن المنفوش اے پہاڑ جيڪي وڏا وڏا هن اهي پيا اڏامندا جي ڦٽن جي کارخانے جي ٻاهران دز اڏامندي آ اهي پہاڑ دز تھی ويندا پر اهڙي ٽائم تي اللہ تعالیٰ پانجی کعبۃ اللہ کے چوندو تو کہ میں متھے تو کھڑایا چو سبحان اللہ اللہ سے تو اساں کے کعبو ॾेखारे چو آمین. ہتا ہزارے میلن تو چودہ نیت کے نماز محترف کعبۃ اللہ شریف ڈے مزو نہ عمل ہوندو اج ہمرا سام اکھیوں کھڑی چے اللہ اکبر ہاں ٹھری پوندو اللہ ڈیو کندو پن ہلندا سو چو آمین. مجھا دوستو عزیزو اللہ تبارک و تعالیٰ وہ کعبے کے کھڑائی دو کعبہ تم جو کعبو تو کہ لکھن کروڑن مانن صدا کیا ہن ماں اللہ جی جہتاں تو جے طرف سجدو کندا سجدو ماں اللہ کیو آؤ تما تو کہ متھے کھڑایا. سوہنو حضرت عبداللہ بن عباس تو چوے تو مجھے سائیں چیو چو سبحان اللہ کہیں چیو مجھے سائیں چیو کعبو عرض کندو یا الہ العالمین ماں کعبۃ اللہ کے تجھے محبوب محمد کریم بھی طواف کیو اے مجھا مولا ان طواف کا بعد میں جڑی مجھے حبیب دنیا چھڈیا تمو محبوب جو دیدار کون کیو اے مجھا مولا تم کے بھلی متھے کھڑا پر متھے کھڑان کھان اگ میں مکے موکل دے تمام محمد جے روزے جو دیدار کرے اچا اے مجھا مولا مکھے اجازت دے مکھے موکل دے تما حضرت محمد کریم جے روزے کریم جو دیدار کرے اچا. اللہ تعالی جی ذات کعبۃ اللہ کے اجازت دی دو ون مدینے ونی مجھے رسول کریم جے روزے شریف جو دیدار کر. حدیث میں دعا جی ککر اڈامندو یہ ککر جے اڈامن وانگر کعبۃ اللہ اڈامندو سدو مدینے اچی مجھے محبوب جے روزے تے چوندو الصلاۃ السلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. کیر چوندو چوکابو الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. مجھو محبوب کریم علیہ السلام کعبۃ اللہ جے سلام جو جواب دیندا حدیث میں چے تو مجھو محبوب چوے تو ماں کعبے کے چوند سو کعبہ دے خبر مجھے امت کیڑے حال میں چھڈے آیو کعبو عرض کندو یا رسول اللہ ماں کعبو تو سا وعدو تھو کیا جب تجھے امتی مجھو دیدار کیو ای طواف کیو ہندو ماں کعبو ان جی شفاعت کندو سے پر جے کہ مجھے زیارت نصیب نہ تھی ہوندی او محمد کریم تو انہی جی شفاعت کجا. ماں کے فرمائندا ہاؤ کعبہ مجھے امت جی جنتوں جو طواف کیو ان جی تو شفاعت کجا جن مجھو دیدار کعبے جو نہ کیو تا جی ماں محمد شفاعت فرمائندس انشاءاللہ تعالی تواں سا جی شفاعت مصطفیٰ فرمائندو. پانجو عمل کو نے پانجو افعال کو نے خدا کندو محبوب جی دامن میں ہوندا سو مصطفیٰ جے صدقے بیڑا پار تھی. اللہ سے تواں جی بھی حاضری قبول کندو مجھے بھی حاضری قبول کندو. سائیں حاکم شاہ